السلام علیکم شرفمند چاروکاں، ہر جاگہ سلامت باتے، ہچ گم و سکی مگنداتے۔ مرچی رمضان شریف ءِ اولی روچ ایں، 3 تاریخ ایں، 4 ءِ ماہ ایں۔ او مرچی اتوار ایں۔ او جاگہ کوئٹہ ایں، ما کوئٹہ ہاں، رمضان ماشاءاللہ کوئٹہ سک وش ایں۔ او ما اتکگاں ادا سنگتانی کمرہ ءَ، اے اسٹوڈنٹ ہم اے بلیدہ ءِ جہہ مننداں۔ او اشانی بیا زندگی ما شمارا پیش داراں، اے وتی زندگی ادا چون گوازینگا ہاں، او اشانی وانگ ءِ ترتیب چون ایں۔ اے مئے اسٹوڈنٹ نعیم، مئے بلیدہ ءِ جہہ منندے۔ اودا یعنی کہ ترماس ءَ شودگ ءَ ایں، دبوج ءِ تیاری کنگ ءَ ایں۔ چون ایں رمضان، روچگ ءَ؟ ہاں، الحمدللہ، وش ایں۔ ہاں؟ ہاں، بالکل۔ چی انت، چی کنگ ءَ ئے؟ ما ترماس ءَ شودگ ءَ، برف زوراں، آپ ءِ واستہ تیاری کنگ ءَ ایں۔ اسٹوڈنٹ کجام کلاس ءَ وانگ ءَ ئے؟ ما میڈیکل ءِ تیاری کناں، ڈاکٹر منوج کرا۔ اچھا، میڈیکل تیاری کنگ ءَ ئے۔ اے اسٹوڈنٹ لائف یعنی کہ اشانی اے کچن، اشانی اے منجل ایں، سامان درو ایراں، بشان مزید پیش داراں۔ باز وشیں زندگی اشانی۔ او خاص کر مئے لہتیں جوانیں سنگت و دوست براتاں، واجہ آصف ایں۔ تو وتی تعارف وت بکن، ہر کس تعارف وت کناں کنے۔ منی نام آصف قیوم، من بلیدہ چہ تعلق داریں۔ اچھا۔ من واحد سنجر، بلیدہ چہ تعلق داراں۔ ظاہر بلوچ، چہ بلیدہ تعلق داریاں۔ اے مئے ٹوٹل بلیدہ جہمننداں و جوانیں لائقیں مردماں۔ او ما واجہ آصف ءَ جست کناں کہ واجہ ءِ نام باز مشہور ایں، پدا چوناہا ادا خاص کر کوئٹہ ءِ توکا سک ایکٹیو ایں۔ او اسٹوڈنٹ بہ باں یا کہ دگہ ڈنا مردمے کار چیزے بہ بی۔ بلے چون گوزگیں رمضان؟ رمضان رحمت سکا وش ایں، موسم بھی چٹا بمبو ایں، اگہ چا گرمو نہ ایں۔ اچھا۔ او منی خیال ءَ تئی اولی روچیں کہ تو ادا گوازینگ ءَ ئے وتی رمضان ءَ۔ ہاں۔ تو چی فیل کنگ ءَ ئے؟ تو نہ گژنی، نہ تنی، انچو کہ میتگ ءَ مردم سکا کسے تھکاوٹ ءِ شکار بیت ایں۔ برحال، منی اولی رند ایں رمضان ءَ مئے واجہانی مہمان تو، بلے سحوری من نہ کنائینتا۔ سحور نہ، درو واب کپتگ۔ سحور درو واب کپتگ، کسا سحور نہ کتا، درو واب کپتگ۔ سحور کر من نہ کتا، بلے مردماں را گژن تن اے وڑیں ہچ محسوس بوگا نہ ایں۔ و چوناہا اے واجہ خدا اے وتی یک نظامے، یک قدرتے کہ رمضان شریف کیت ایں، مردماں را ہما تن، گژن، ہما تکلیفی اے وڑیں ہچ محسوس نہ بی، کسے گوں دل ءِ گونا کل مردنی ءَ روچگ بہ بی۔ نوں ما صرف شام ءَ کتا و نیت روچگ ءَ کتا، صرف فجر ءِ نماز ءَ پاد اتکگیں و نماز ءَ کتا، باقی مارا سحور کنگ ءِ موقع نہ ملتا۔ بلے مرچی الحمدللہ ما چو برابراں ٹیٹاں۔ و زی ئیں قصہ ایں کہ حالانکہ من ناشتہ ہم کتگ ءَ۔ ہاں۔ من اے ٹیم شمئے کرا تو چی گوں جلدی کرنے بننے صبح لیکن تم سر چکر لگے۔ سر چکر۔ بیٹا ڈنا در کے۔ بیٹا ڈنا در کے۔ یعنی کہ باقی ٹیم میں تو ناشتہ بھی صبح سرا کنے۔ ٹیٹ دلے گونا پدا 2 بج بھی، 1 بج بھی، پدا تو ٹھیک ٹھاک ہے، شریں وڑیا گوجنک بے۔ بلے شکر اللہ، اے واجہ خدا وتی نظام ہے، مئے گوش مئے درسنانی روچگ وتی دربار واجہ خدا قبول بکن۔ آمین۔ او اگہ کسے روچگ نہ ایں، ما دعا کنیں کہ واجہ خدا آرا روچگ دارگ ءِ توفیق بداں۔ آمین۔ کسے اگہ نہ تو انچیں آمین۔ یہ انچ سک سیریس کتا، آمین، آمین کنگ ءَ۔ اے حقیقت ءَ اے وڑ سیریس مردمے نہ اے۔ او، اے آخری کوچ رہے مردمے۔ او نماز، یعنی کہ ایشی نماز انو شروع کتا۔ چلو کہ ما زی، دوشی ما نماز نہ کتا، انو قضائی وانی۔ چلو ٹھیک ہے، دوشی تو نہ کتا، گڑا اے تو سال بعد ساری تو نہ کتا، گڑا انچو کنے۔ اللہ بخشوکیں ذاتے رحمت۔ بخشوکیں ذاتے، بلے کستے کہ یکے وت دعائے بلوٹی ہے، ہمت بکن، واجہ خدا بخشی۔ ہاں، اے تو پادا پادا سرا کہ اللہ مالک۔ برحال ادا کوئٹہ چونا باز ایں، ما شمارا بازار پیش داشتے ہیں، بلے کوشش کنیں انشاءاللہ مرچی کر نبی، دگہ رندے شمارا کوئٹہ ءِ بازار پیش داریں، ہمے دبوج ءِ ٹیم ءَ اے ماحول کہ چلگ ءَ ایں، اے ماحول ءَ ما شمارا پیش داریں۔ باقی ادا اے سنگت اسٹوڈنٹ نا، اشانی شریں شوقیں لائف ادا گوزگ ءَ ایں۔ او ما اشانی کرا اتکاں تقریباً منا چار پنچی روچ بی۔ او چون ہما داشتہ دگہ جاگہے ءَ، بلے اے چو مہروانیں سنگتاں ادے۔ او منا دگہ جاگہے روگ نیلگ کہ لازم بیا ہمدا مئے کرا منند۔ پرچا کہ مئے پدا ہم تبیں مردم، ہم خیالات مردم، ما کنداں کوچراجی بچکراں۔ شپا واب نیتا۔ شپا واب نیت، سجے شپا بے کندتا۔ یکے نپادے سرا وپتا، یکے واب پاد کہ کندیگ۔ برال دیم تر ور چار دے کہ ادا اس واسطے تو بیا ہمراہ داری بکن، مارا مردمان تعریف کناں کہ ادا واجہ احمد تو بیا۔ بارے ثابت صاحب زی ہمیں دا۔ ثابت آت؟ ثابت دانا۔ دئی سنگت ہستیں۔ واجہ اے سنگت کجا گی؟ اے سنگت کوہلو ءِ نندوکی۔ کوہلو ءِ نندوکی، ہاں۔ مری قبیلہ چہ تعلق داری، بلوچے۔ اچھا۔ ہاں۔ وانگ اتکا؟ ہاں، ایشی ٹینتھ کلیئر ایں، ایشی فرسٹ ایئر ءِ تیاری اتکا، ایشی کزن یا من داتا کرے کن تنی ودی جاگہ ایشی جندار نیست ایں۔ اچھا، اچھا۔ گڑا من آورتا ہمدا وتی روما جاگہ داتا دو سے روچ ایں۔ اچھا، اچھا۔ شما بزاں ادا یک دومی ءَ شریں وڑے مدد کنے، مثلاً یک جاگہ ما بھی شما کا جاگہ دات کنے، یکے را جاگہ ما بیتیں و یکے انچیں اسٹوڈنٹ مسئلہ بھی بیتیں کہ منی دستا یا کہ دومی سیمی ہمے سنگتے دستا بھی بیتیں، آئیوں کمکا کناں۔ پرچا کہ تا مردم وقتے چہ وتی لوگا چہ میتگا در بکپی دگہ جاگہ یا بیتیں، گڑا مردم بازیں چیزی سیکیتیں۔ بالکل۔ انوں مروچی زی من اتکا بوتگوں، منا جاگہ نہ بوتا، منا سنگتاں جاگہ داتا، من زانی چونیں کواری بوتا، مروچی من ہمے واسطہ اے سنگت اتکا، ایشی ہر کسے آ موقع نہ دات کہ آ سکی سوری من دیستگاں زی، اے سنگت ایشی بگندیتیں۔ باقی ما دگہ کمرہ ءَ اتکگاں، ادا کہ سنگت انو کجا شتگاں سے؟ اے سنگت شتگاں دبوج ءَ سامان زورگا۔ او حارث صاحب نو ڈیوٹی ءَ نامودا ہاسپٹل آئیں۔ چی، یعنی کہ چی کنگا ایں؟ حارث ایم ٹی کنگا، میڈیکل ٹیکنیشن۔ یک ادا پشت مزن ڈریپ سامان ہے، ہاں، بلکہ ہمیشی اے حارث آورتگاں جی ہاں۔ اچھا، ادا اگاں شما شپے ٹیم بیا، مثلاً اسٹوڈنٹ لائف توکا شما وتی کمرہ توکا شپی شما تپی یا کہ دگہ دردی چیزی بگی گڑا شمارا اے کور کت کناں؟ ہاں، جوانیں رنگے، پرچا کہ ادا تو ہاسپٹل ءَ بروئے ترا ہمیشن جنتیں، و ادا ہی ہستاں حارث ایش جنتیں، مارا نہ تو بگو کہ ادا یونیورسل ہرچ بلوچی کہ مئے بیمار بہ بیتیں، گڑا ما حارث ءَ دیم دیاں ہمودا۔ اچھا۔ ما دگہ ترا اصل جست کناں کہ اسٹوڈنٹ لائف ءِ توکا شما ادا گزارہ چون بوگا ایں؟ یعنی کہ شمارا تقریباً ماہانہ چچو خرچہ کہ بچا، ہر کسی وتی سر کارداری ہر کسی وتی سر چچو ڈیفنڈ کنت۔ چچو وڑائنی چے کن، بلے چونا ہے کہ غریبی بکن۔ یکے سکا غریبی بکنتیں، سکا، سکا من ترا بگوشیں کہ فضول خرچی ہچ مکنتیں، آ بزاں گوتی وانگا، گوتی وپسگا، گوتی لائبریری من گوشیں 10,000 پہ زورے گزارہ کنتیں۔ یعنی وترا گٹا بگی۔ ہاں، وترا گٹا بگی، سکا گٹو بکنتیں۔ ہاں۔ 10,000 گزارہ بیتیں، زیادہ سنگت سوسائٹی مکن، ہوٹل ویا پہ دیم مکنتیں۔ ہاں۔ و باقی کسے اگہ اے چیزا بکنتیں گڑا انچیں 10 لکھ تو بگا ما توکا واکے وارتیں نو۔ بلے تو مرچی گوں اے گپاں بازیں اسٹوڈنٹے تو لاپ لگت جا۔ ہاں۔ پرچہ کہ بازیں وتی لوگا فون کپے ترا بھئی من 30,000 خرچہ بی، 30,000 40,000 خرچہ بی۔ کسے پیسی جمع کنتے خرچہ بیت، ہاں، ادروائز عام ٹائم نہ بیت گیشتر۔ ہاں۔ ہاں۔ باز ٹائم برے برے بچک دیستے وپتگاں، ایشان جست کنگ اسپیشل کلاس کرگے، اسپیشل کلاس چی؟ اسپیشل کلاس چی منوج یا اے جمبو کلاس چی گوشن نا؟ اچھا۔ سنڈے روچا چنا چھٹی ہیں، بلے لتی اسٹوڈنٹ روت ہیں، لتی نہ روت ہیں۔ اچھا۔ منی خیالا 9 تا 4 گڑا ایشی کلاس بی روچا بازیں نہ روت ہیں۔ اچھا۔ باز واپسی آ۔ پرچہ منوج یہ کرا چھٹی نہیں آ کچا۔ اچھا۔ باقی آ ہم اکیڈمی آ ہفتگی سے و چار چھٹی کیت ہیں۔ اے چون، یعنی کہ اسٹوڈنٹ لائف چونیں زندگی ہے شمئے حیالا؟ من گوشیں، من و دگہ آ زندگیانی تھا چی نہ بوتگ و نہ گوستگ و سک قابل اسٹوڈنٹ لائف ءَ چہ وشترین و کہ حیوان ءَ مگوشگ انسانے جوڑ بکن گڑا اسٹوڈنٹ لائف انت۔ اچھا۔ ہاں، یک استیں شوانگی اگہ بیتیں گوں اسٹوڈنٹ، شریں اسٹوڈنٹانی گوں منی دیتیں نہ کہ نامے اسٹوڈنٹ بہ بنتیں۔ ہاں۔ آن توکا سمجھے، سوچے، شعوری، زانتے، سنجیدہ بہ بنتیں گوں وتی فیلڈ ءِ توکا۔ اچھا۔ من گوشی ہما شوانگ گوں ادا بیتیں کسے یک سکا مزنیں زانتکاری سرپد بیت و چداں در کپیت۔ یعنی کہ مردم اے وڑیں ماحول ءِ توکا بہ کپی، مثال ڈنا چے، مثال ہما گاؤں یا درے بہ اے وڑیں جاگہے ءَ، آئی توکا شعور باز کئے، ہاں؟ شعور سکا باز کئیت۔ اگہ بلوٹیت ہما کہ اسٹوڈنٹ ہما تبے داروک بہ بنت، ہما چیزا گوں اسٹوڈنٹاں انٹرسٹ بہ بیت۔ اچھا۔ انو مئے روم ءِ توکا سے چار مردم ہستیں، سیاست ءَ گوں سکاں نزیکی ہست۔ بیا یک کشیں یار، بیا۔ ثابت صاحب بیا، بیا، بیا صاحب، بیا۔ بیا یک کشیں کہ مئے جوانیں دوست سنگتے ثابت رسول۔ کجا بوتگے شما؟ ما بازار ءَ۔ چی؟ ہاں، دم برت۔ سک باز زگ دیگے اصل۔ ایشاں روشگا بیوار کتا۔ شما دبوج تیاری کتا، بوش۔ ما ہمیشہ دبوج سامان زرتا۔ اے دا شمارا سجے مخلوق چارگا ہیں، ما شما اسٹوڈنٹ لائف پہ سرا یک چیزی جوڑ کرگا ہیں۔ اچھا۔ او خاص کر ما واجہ آصف ہیں، گون ہیں۔ ما شمئے کرا اتکوں، شمئے ہما مہر کہ مارا داتا، ما آہانی توسیپ کنگا ایں۔ بالکل واجہ۔ او باقی بلے انوں سک تو نہ دم برتا، دم برز ایں۔ برز ایں، پدا ما بازار اتکاں، سامان مامان زرتا دبوجے واسطہ۔ اچھا۔ او شکر رحمت دوشی من گو کہ ثابت سہورا چیزی بنانا نے، گوشی نہ من نہ وری۔ من نہ وری، شما سہور بکن۔ زور سنگند تیرے۔ اچھا خیر، تو برو تی کارا بکن، دبوجے تیاری بکن۔ نوں من ترا جست کنگا تو کجام ما گپ، کجام حل ما ہمدا براتاں کہ کجام تبا یک میتگے چہ یک مخلوقی بیئے دا۔ نہ، ما تئی بارا گپ جناں۔ ہاں۔ تو کجام وڑیں انسانے وتی میتگا بوتگے و نوں ادا چے وڑیں انسانے، تئی توکا چینجز چی اتکا؟ میتگ ءِ توکا اشیں کہ رحمت ما بوتگاں، درستاں ساری ما سکا بازیں چیزے ءَ سرپد نہ بوتگاں۔ مئے کرا کچے نالج ءَ کچے سرپدی نہ بوتا۔ ادا اودا مارا مردم ہمے ہبر گوشتا، سیکنڈ ایئر ءَ بعد فارغ بے، برو یونیورسٹی لائف استاں، اے ڈپارٹمنٹ، آ ڈپارٹمنٹ، اسکالرشپ استاں، بلے ادا وقتے کہ ما اتکگاں، اسکالرشپانی سرا کستیں ادا تو بگو کہ اسکالرشپ بلوچ ءَ را وڑا نہ رسنتیں۔ اچھا۔ آ یونیورسٹی کہ بلوچانی سیٹ استن، آن آ وڑا نہ رسنتیں۔ تو بگو اسٹوڈنٹ لائف ءِ توکا کواری اوں سکا باز استیں، پولیس ءِ لٹ، جیل، اینگو آنگو۔ اے نہ، تئی توکا چی چینجز، تئی توکا چی است؟ کم از کم تو وتی آ لوگا بوتگے، تو کجام وڑیں انسانے بوتگے، کجام تب بوتگے، کجام وڑیں شعور تئی توکا بوتگے یا نہ بوتگے، ادا تو اتکے چی، یعنی کہ تئی توکا اضافہ اتکا؟ چو بوتا کہ میتگ ءَ تو زانے کہ مردم سکا پسماندہ ایں۔ ہاں۔ آ کچا چیزاں سرپد نہ بی و آ وڑا او جندار نہ زانت یا کہ وتی میتگ ءِ مخلوق ءَ را موٹیویٹ کت نہ کنت۔ وقتی میتگ ءَ چہ ما در کپتگاں ادا یک و دو ماہ تو بو کہ ما انچو بس سکا ریس بوتگاں کلاسانی توکا، مستریں مردمے دیست آئی ءِ کرا۔ نوں منی توکا ماشی درستاں چہ من ہمے یکیں چیز ءَ سکا باز گندی کہ من اگاں میتگ ءَ برئیں، زی ما میتگ ءِ مخلوق ءَ نہ گوشتہ کہ وانگ ءَ در بیائیت، شمارا بلوچ قوم ءَ را وانگی ایں، زانگی ایں، شمارا سرپد بوگی ایں۔ مروچی اگاں من میتگ ءَ برون گڑا من درستاں چہ ساری مردمانی گوما ہمے ہبرا کن، بچکک بباں یا کہ کسیں جنککانی شکلا ببنت۔ اچھا، یعنی کہ تو یعنی کہ ہمے میسج ءَ وتی قوم ءَ را، وتی علاقہ ءِ مردم دیگ لوٹے کہ یعنی کہ وانگ و زانگ ءِ توکا شعور است انت۔ شعور است انت، بالکل سرپدی است یعنی کہ او جب تک شما نہ وانے، شما شعور حاصل نہ، مرچی کہ تو بوتگ وتی علاقہ ءِ توکا آ یعنی کہ شعور تئی توکا بوتا و تو کہ ادا اتکگے آ شعور آ اود تئی توکا نہ بوتا۔ نہ بوتا، تو ادا بالکل۔ یعنی کہ یک شعور یافتہ مردمے بنتگے۔ بالکل۔ باقی دگہ بلے سنگتی اود اتکا آئی دگہ الگ۔ انجینئر شرمند چاروکا، اے اسٹوڈنٹ لائف ما شمار پیش دارگا ایں، رمضان اولی روچے انجوائے بکنے و دیمتر انشاءاللہ شمارا بازار پیش داریں۔ او باقی دگہ کے برے دا ورگ و چرگ؟ ادا ثابت بنانگا۔ بنانگا ادا مردمان۔ چی کنگا ایں برے؟ پٹگ مٹگ صفا کنگا ایں۔ اچھا۔ اچھا، ایشی دبوج تیاری بوگا ایں، ہاں، سمے؟ آؤ۔ چی کٹگیں، آ چی اندر تگا باقی؟ آ سرداں، پکوڑاں۔ اچھا، اچھا۔ باقاعدہ پارٹی ءَ ٹیٹ تیاری کتا۔ شرمند چاروکاں، مرچی مئے ویڈیو ہمے بوت، مئے ویڈیو الم بچارے، مئے چینل ءَ سبسکرائب الم بکنے، ما بار بار سبسکرائب نام گریں کہ مئے بلوچ قوم ءِ توکا سبسکرائب کنوک سک کم ایں۔ پرچہ کہ مئے ویڈیو ءَ ہزارانی حساب ءَ چاراں، بلے سبسکرائب کنوک نہیں، پرچہ کہ سبسکرائب شما کنے، مئے دل بڈی بی کہ مئے چینل کمکے دیم ءَ رو، مارا بلکہ یوٹیوب ءِ نیمگ ءَ دیمترا سپورٹ بی بی۔ و انشاءاللہ اے رمضان اولی روچ بو، دیمترا شمئے خدمت ءَ حاضر بیں۔ من رحمت غلام ءَ اجازت بدیے۔ اللہ ءِ میارے۔